السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نبی داد قوت۔ مہروانیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد خیر جان باکری ءِ نوک ریلیز بوتگیں آئی ءَ چک مردماں گوش داشتہ اور چک مردماں لائک کتگ۔ مہروانیں چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما ببراں، مدامی وڑا شمارا ہمے لائک کنگا بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگ دل باز دل۔ مہروانیں چاروکاں، شما انچو سرپدیں کہ اے سوت ءِ موسیقار بوتگ قادر سمیر، ریکارڈسٹ بوتگ ظفر باکری، مکسنگ کتگ قادر سمیر ءَ، اور اے سوت ریکارڈ کنگ بوتگ، بزاں اے سوت ءِ ریکارڈ جاہ بوتگ باکری اسٹوڈیو گوادر۔ مہروانیں چاروکاں، اے سوت عید ءِ گفٹ بوتگ استاد خیر جان باکری ءَ وتی گوشداروکانی واسطہ، اور اے سوت ءِ استیں بول چو اے وڑا بوتگ کہ عید ہتکا پدا ابلی تو کجے، ندر بوتگ پہ علی اقبال ءِ نام ءَ۔ طرز داتگ استاد سمیر رحیم ءَ، کاسیں توان اشی ءَ کتگ نصیب بابا ءَ، شاعر بوتگ اعجاز بزگ۔ مہروانیں چاروکاں، اے سوت ءَ استیں گپتگ 3 ہپتگ اے سوت ءَ را پوریں، اور اے سوت ءَ را 30,000 مردم ءَ گوش داشتگ اور 1000 مردم ءَ اے سوت ءَ را لائک کتگ۔ مہروانیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو استاد خیر جان باکری ءِ نوکیں سوت ءِ سرا ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ اگہ شمارا اے سوت دوست بوتا یا چے وڑ لگتا، چے رنگا لگتا، وتی کمنٹاں الم کمنٹ باکس توکا بدییں۔ اور شمارا اے ہم کمنٹ بکنیں کہ دیمترا ما کجام گلوکار سوتانی سرا استیں ویڈیو جوڑ بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ گنجیں۔